1 2 3 4 5 6 7 8 9 900,000. هرجة خويا هرجة، القصيدة ما تبداش إلا نكملوا 10. هيا زيد لهم وحدة بوسيف التركي. هيا 10 رول 10 هذه كملت مليون، 1 مليون من عند بوسيف التركي. واه قال لك في خاطر الشاب المهدي le king de live، ومن عند خويا ياسين، وقال لك je suis pas expert في النساء بصح فنان نشرب الويسكي والقعده. غبنتني عيشه وغبنتني حبيبتي malgré tout، malgré انا ماشي عشاق من بصح نعشق من قلبي. هيا رول رول هيا هيا. Bonsoir tout le monde. تحية بوسيف التركي مليار، ياسين l'organiste، ياسين خويا اللي قاعدة. اي ما نبراش انا معاك اليوم، امي انتي من هنا حتى اشوفك اليوم، حسبتيني سهلة درتي ضربتك يا اختي، انا راجل pas que le contraire، انتي c'est pas gentille. انا كبير معاك قلبي مكتوب على جيتنا، ايه مغنية لنا يا tout le monde. شيخ فيصل خويا مليار هو ريبو عاد يجي معتز حج ولا وجه محمود رمامي بن الصافي خالد اوجي الكبار سيطادير سيطادير قال لك من عند ياسين ميري وعزيز كريستال سيدة ضموطي بعد قصايد الناس. اي لا درتيها ما دوجتيش ابري بوسيف الترخي ولا يا رب لا ريت ندوف كوبرا وقزحة حاج قلبك ولي زابرونتي خويا حنبلي مليار ستيني سهلة وكونترير دخلت ضربتي بغيتيني ديريني تحت رجلي يا مرا مش نهضر غير عليك انا غالب قلبك عنده ceinture noire. انا في اليوم النوم غيرك وشمار. قول خويا قول ايه. تزيني سهلنا درتي خرطتك يا اختي وقدري انا راجل خطرتي يا اختي. ايه ستي مهارة يا ونجري موراك. ايه انا درتيها خممت الشاطر مرتيها وكل ما تبقى جونتي. بس. ياسين حاضر معنا. يرد انت لك طالبك انا ليا مهمتي ما نطيحني في نبكي لك c'est pas gentil. ايه انا درتيها خممتي صافي. ايه درتيها pour moi c'est pas gentil. جبتيني سهلنا نمسك اليوم وترون وانا راجل يا فيك اللون جبتيني سهلنا انتي ضربتك يا اختي. ايه ما شعرك بالروتير. اديه ربي انا يا ليل يا ليل عرفتي نبغيك ال premier jour تأتيتي نبغيك يا اختي mon dernier amour. انا نصرف عليك على والدي عجبني في اللور عجبني في الثقيل جبتيني قليل جبتيني بالثقيل. ايه قدرتيها خممتي صبري قدرتيها نزلت عليك يا اختي. ايه قدرتيها دوشتي صبري فرقتيها. Pour moi c'est pas gentil. من عند ياسين قال لك هادي 2005 وروحي الدوشيه واحد البارحة شفتك مرا وانت جايحه. هو البنت الدخان من عند بوسيف التركية قال لك هاكي باش تشري مالبورو. انا خاطيني اللي علمك قال لك اللي علمك تسميه علمك تشريها. قول قول وما نبراش وما نبراش ما نبراش ما نبراش نروح الحراش. اسمه اسماعيل يحيى يعني البنكيروا. اسم الغربة en général يا خويا عزيز الناس الكرونوبل ام سي كونفيت والد ابن عمي عطاري همة 73.